السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اسلام آباد، راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں، نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں کہ راجدھانی دے وچ تھیندا کیا پئے۔ میݙے نال نال رہوسو۔ کیویں آہستہ آہستہ سفر کرسوں تے نال نال تہاکوں ݙسوں جو وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ کیا پیا تھیندے۔ ٻہوں ساریاں جیڑھیاں خبراں ہن اڄ کل پاکستان دے وچ، او زیادہ تر پاک بھارت سٹینڈ آف، مطلب انڈیا تے پاکستان ہک ݙوجھے دے آمݨے سامݨے ہن۔ اڄ کل اے خبراں میڈیا تے، سوشل میڈیا تے ایویں لڳدے جیویں کوئی بس اجھو جنگ پئی چھڑدی ہے۔ میڈیا دی حد تک تاں بالکل ایویں ہے۔ خاص طور تے بھارتی میڈیا جیڑھا ہے، ایویں پریٹینڈ کریندا پئے، ایویں شو کریندا پئے جیویں شاید پاکستان جیڑھا ہے جنگ چھیڑ ݙیسی، بلکہ جنگ چھڑ چکی ہے۔ بس معاملہ جیڑھا ہے ہتھوں ٻاہر نکلدے، حالانکہ ایں سویں کوئی ڳالھ بظاہر کوئی نہیں۔ جیڑھے پاکستانی میڈیا دے وچ ول وی تحمل ہے کجھ نہ کجھ۔ ساݙے میڈیا وچ وی کجھ ایسے لوگ ہن جیڑھے ایں طرح دی رپورٹنگ، ایں طرح دی تجزیہ نگاری کریندے ٻیٹھن، لیکن بھارت دے مقابلے چ ایویں سمجھو نہ ہووݨ دے برابر۔ بھارت دے وچ تاں ایویں جنگی جنون جیڑھا ہے سر تے سوار ہے مارکے دے۔ مارکا اے سوچیندا ٻیٹھے کہ شاید اجھو جنگ چھڑی، اجھو چھڑی۔ اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ سینیٹ دا اجلاس تھئے تے سینیٹ دے اجلاس دے وچ اڄ پہلگام واقعے دے بعد بھارتی اقدامات دے خلاف مذمتی قرارداد متفقہ طور تے منظور کر گھدی ڳئی ہے۔ وزیر خارجہ اسحاق ڈار نے قرارداد پیش کیتی۔ پاکستان تحریک انصاف، پاکستان پیپلز پارٹی، عوامی نیشنل پارٹی سمیت جمعیت علماء اسلام، غرض جتنا وی جماعتاں ایوان بالا اچ ہن، سب نے متفقہ طور تے اے قرارداد منظور کیتی ہے تے قرارداد دے وچ بھارت دی طرفوں پاکستان تے جتنے وی الزامات عائد کیتے ڳئے ہن، انہیں کوں مسترد کر ݙتا ڳئے۔ اے وی آکھیا ڳئے جو پاکستان دی سلامتی تے کوئی سمجھوتہ نہ تھیسی۔ بھارت دی طرفوں کہیں وی قسم دی مہم جوئی تھئی تاں اوندا بھرپور جواب ݙتا ویسی۔ اے جناب، بھارتی حکومت پاکستان دے خلاف بدنیتی تے مہم پئی چلیندی ہے، اے وی اڄ قرارداد وچ آکھیا ڳئے۔ تے قرارداد دے وچ اے مطالبہ وی کیتا ڳئے جو بھارت کوں ݙوجھے ملکاں دے وچ دہشت گردی کراوݨ دے اتے جواب دہ ٹھہرایا ونڄے، بھارت دے کولوں جواب گھدا ونڄے۔ تے پاکستان کشمیری عوام دی غیر متزلزل حمایت جاری رکھیسی۔ اے وی اڄ دی قرارداد وچ آکھیا ڳئے۔ بھارت پاکستان دا پاݨی روکیا تاں اوندا وی بھرپور جواب ݙتا ویسی۔ پاݨی دی بندش دا اقدام جنگ دے مترادف ہوسی، بلکہ اعلان جنگ ہوسی۔ اڄ ترجمان دفتر خارجہ آکھیے جو پاکستان کیتے پاݨی زندگی تے موت دا مسئلہ ہے۔ پاکستانی قوم امن چاہندی ہے، لیکن اپݨی خود مختاری دے اتے کہیں قسم دا سمجھوتہ ہرگز کہیں صورت وچ نہ کیتا ویسی۔ بھارت دے رویے نال علاقائی امن اتے استحکام کوں نقصان دا اندیشہ ہے۔ اے وی اڄ ترجمان دفتر خارجہ اپݨی خصوصی بریفنگ وچ اڄ آکھیے تے نال نال اے وی آکھیا ڳئے جو پاکستان اپݨی قومی سلامتی دے اتے کوئی سمجھوتہ نہ کریسی۔ پاکستان دی مسلح افواج اپݨی خود مختاری تے سرحدیں تے عوام دے تحفظ دی خاطر، عوام دے دفاع دی خاطر ہر دم اتے مکمل طور دے اتے تیار ہن۔ سندھ طاس معاہدہ یکطرفہ طور تے معطل نہیں کیتا ونڄ سڳدا۔ معاہدے دا ضامن عالمی بینک ہے۔ اے ڳالھ وی اڄ تھئی ہے۔ کل ایہا ڳالھ قومی سلامتی کمیٹی اجلاس توں بعد پاکستان دے اہم ترین وزراء نے وی اپݨی پریس کانفرنس وچ اے ڳالھ کیتی ہے۔ اڄ صدر مملکت آصف علی زرداری دا بیان وی سامݨے آئے۔ انہاں آکھیے جو پوری قوم سلامتی کمیٹی دے فیصلے اتے اقدامات دے نال کھڑی ہے تھئی۔ بھارت دے بے بنیاد الزامات تے غیر منطقی اقدامات جیڑھے ہن، انہیں دا کوئی جواز کوئی نہیں۔ صدر مملکت نال وزیر داخلہ محسن نقوی اڄ کراچی وچ ملاقات کیتی ہے تے ایں موقع تے اے بیان جاری کیتا ڳئے۔ صدر مملکت آصف علی زرداری قومی سلامتی کمیٹی دے فوری تے دور اندیش قومی اقدامات تے فیصلیں کوں خوش آئند قرار ݙے ݙتے، انہیں دی تحسین کیتی ہے، انہیں کوں سراہے۔ محسن نقوی ساݙے وزیر داخلہ ہن، انہاں نے وی اپݨے بیان وچ آکھیے جو دشمن کہیں غلط فہمی وچ نہ رہوے، پاکستان دا دفاع ناقابل تسخیر ہے۔ اے جناب اڄ بیانات سامݨے آئن۔ نائب وزیر اعظم تے وزیر خارجہ اسحاق ڈار صاحب وی اڄ ایوان بالا اچ خطاب کیتے تے آکھیے جو کہیں کوں وی میلی اکھ نہ پاوݨ ݙیسوں پاکستان دے اتے، کہیں میلی اکھ نال ساݙے وطن کوں ݙٹھا تاں جواب بالکل اونویں ݙیسوں جیویں اساں ماضی اچ ݙیندے رہے ہیں۔ پاݨی پاکستان دے 24 کروڑ پاکستانیاں the life line ہے۔ سندھ طاس معاہدے دی معطلی کہیں صورت اچ قبول کوئے نہیں۔ سندھ طاس معاہدہ اتفاق رائے نال ہی ختم تھی سڳدے۔ اگر انہیں دے کولوں شواہد موجود کوئے نہیں تے پاکستان کوں پہلگام واقعے نال جوڑݨ کیویں جائز ہے، کیویں جوڑیا ونڄ سڳدے؟ اے جناب ڳالھ تھئی ہے اڄ اسحاق ڈار صاحب نے۔ انہاں نے اے ڳالھ وی کیتی ہے کہ قرارداد دی تیاری واسطے پوری سیاسی قیادت دے شکر گزار ہیں، خاص طور تے اپوزیشن جماعتیں دے وی۔ اپوزیشن لیڈر شبلی فراز نے وی اڄ ایوان بالا اچ خطاب کیتے۔ انہاں آکھیے جو پاکستان کوں بدنام کرݨ دی بھارت دی خواہش کݙاہیں پوری نہ تھیسی۔ عمران خان آکھیے جو پاکستان جان توں وی زیادہ قیمتی ہے۔ بھارت پہلے ݙینہہ توں پاکستان دے وجود کوں تسلیم نہیں کیتا۔ کلبھوشن یادیو بھارتی دہشت گردی دی کھلی مثال ہے۔ سینیٹ اچ اظہار خیال کریندے ہوئے انہاں آکھیے جو پہلگام واقعے دے وچ بے گناہ شہریاں دی ہلاکت بھارت دے منہ دے اتے کالکھ ہے، اساں اوندی مذمت کریندے ہیں۔ بھارت واقعے دے بعد بغیر کہیں ثبوت دے، بغیر کہیں شواہد دے پاکستان دے اتے الزام لا ݙتن، جیندا کوئی جواز نہیں۔ وزیر اعلیٰ سندھ اڄ خطاب کیتے پریس کانفرنس نال، انہاں نے تفصیل نال ڳالھ مہاڑ کیتی ہے کراچی دے وچ۔ انہاں آکھیے جو ملکی سلامتی تے ساریاں جماعتاں یکجا ہن۔ اساں کہیں صورت وچ وی اپݨے ملک تے آنچ نہ آوݨ ݙیسوں۔ پہلگام واقعے دے بعد بھارت پاکستان دے اتے بے بنیاد الزام لائن۔ پہلگام واقعے تے بھارت دا رویہ جارحانہ ہے۔ قومی سلامتی کمیٹی اہم فیصلے کر کے بھارت کوں منہ توڑ جواب ݙتے۔ بھارتی پروپیگنڈے کوں ناکام کرݨ ڄاݨدے ہیں تے اساں ایکوں ہر صورت دے وچ ناکام کریسوں۔ اے جناب، اڄ جماعت اسلامی دے امیر وی تے ایمل ولی خان نے وی گفتگو کیتی ہے۔ ٻہوں ساریاں ڳالھیں اڄ تھین۔ اقوام متحدہ اڄ پاکستان تے بھارت کوں ضبط تے تحمل نال کم گھنݨ تے زور ݙتے۔ اقوام متحدہ دے ترجمان آکھیے جو پاکستان تے بھارت مسائل معنی خیز رابطے نال حل کرن، انہیں کوں صورتحال کوں مزید خرابی توں بچاوݨ کیتے ضبط اتے تحمل نال کم گھنݨ ضروری ہے۔ اے جناب، ویسے وی اڄ عجیب خبراں آئن میڈیا دے اتے وی۔ مودی سرکار واسطے پہلگام فالس فلیگ آپریشن ڈرامے دا جیڑھا دفاع، او مشن امپاسیبل بݨ ڳئے۔ اپوزیشن دے سوالات دے سامݨے ہندوستانی حکومت ڈرامے دی نویاں قسطاں پیش پئی کریندی ہے۔ بھارتی حکومت سیکورٹی ناکامی دی کہانی کانگریس دے سامݨے رکھی ہے۔ کانگریس سیکورٹی دی ناکامی دے اتے طوفان کھڑا کیتے۔ کانگریس دی طرفوں آکھیا ڳئے جو لکھاں فوجیاں اتے سخت سیکورٹی آلے علاقے دے وچ تے کڑے پہرے دے وچ حملہ ممکن کیویں تھئے؟ اپوزیشن رہنمائیں آکھیے جو بی جے پی ایں واقعے کوں سوشل میڈیا دے ذریعے انتشار، بداعتمادی تے تقسیم ودھاوݨ دی خاطر استعمال پئی کریندی ہے۔ اے جناب اڄ ڳالھیں تھین۔ پاکستان پیپلز پارٹی دی سینیٹر شیری رحمان وی اڄ ڳالھ کیتی ہے۔ انہاں نے وی آکھیے جو پلوامہ واقعے دی طرح ایں واقعے دا جیڑھا سارا الزام پاکستان تے لاوݨ، ایندا مطلب اے ہے کہ بھارت افواج پاکستان نال ٹکراوݨ چاہندے، لیکن او اے لازمی سوچ گھنے جو پلوامہ اچ جو کجھ تھیا، پلوامہ دے بعد جو کجھ تھیا، او اپݨے ذہن اچ رکھے۔ خاص طور تے ابھینندن دے واقعے دے حوالہ ݙیوݨ دی کوشش ہئی۔ شیری رحمان آکھیے جو پاکستان قومی سلامتی، خود مختاری تے وقار دے اتے کوئی سمجھوتہ نہیں کریسی تے پاکستانی قوم اتے پاکستانی فوج وطن عزیز دے دفاع کیتے یکدم، ہر دم تیار ہے۔ اے جناب راجدھانی دے وچ ڳالھیں تھیندیاں پئن پچھلے ترے چار ݙینہہ توں جݙاں دا اے واقعہ تھئے۔ باقی پاکستان دے وچ ہک اہم خبر اے وی ہے کہ خوشحال خان خٹک ایکسپریس 5 سال دے بعد ولا شروع تھئی ہے۔ پشاور توں کراچی براستہ ڈیرہ غازی خان، مظفر گڑھ، کوٹ ادو، میانوالی، تے ول کشمور، جیکب آباد۔ تے اڄ پہلے ݙینہہ ہی جیکب آباد دے نیڑے گاݙی دے ہک ادھ بوگی جیڑھی ہے اڄ ڈی ریل وی تھئی ہے۔ ظاہر ہے اے لائن جیڑھی ہے کافی عرصے توں استعمال نہ پئی تھیندی یا بوگی the issue ہوسی۔ خیر، اے ہے صورتحال۔ ایندے نال ہی میکوں ݙیسو اجازتاں۔ تے باقی حال حویلہ تے خیر خبراں تہاݙے نال سانجھیاں کریندے رہ ویسوں۔ تے سندھ پنجاب نہر دے اتے وی اڄ مراد علی شاہ نے ڳالھ مہاڑ کیتی ہے تے انہاں نے آکھیے جو معاملہ مشترکہ مفادات کونسل وچ ویسی۔ وزیر اعظم نال اے ڳالھ طے تھئی ہے کہ کوئی وی پاݨی دے حوالے نال فیصلہ صوبیاں کوں اعتماد وچ گھدے بغیر نہ کیتا ویسی۔ فوڈ سیکورٹی دا معاملہ وی تے نویاں نہراں بݨاوݨ دا معاملہ وی مشترکہ مفادات کونسل وچ ڈسکس تھیسی تے قومی اتفاق رائے دے نال جیڑھا ہے اے مسئلے کوں حل کیتا ویسی۔ بلاول بھٹو زرداری نے اڄ خطاب وی کریندے پئن سکھر دے وچ یوم تشکر دے طور دے اتے۔ تے باقی حال حویلہ خیر خبراں ول ݙیسوں۔ میں ویندے ویندے ارداس ایہو کریساں کہ میرے ولاگ کوں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄو، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کرو چا، یوٹیوب تے چینل کوں لازمی سبسکرائب چا کرو۔ اگر ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر تے وی ایں ولاگ کوں شیئر کرݨ دا آپشن موجود ہے۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔